چاچا آکھے پہلے میکوں دربار تے گھن ونڄو، او جمعہ بعد اچ پڑھسوں، پہلے میں دربار توں وݙیراں کولوں تھی گھناں۔ میں آکھے آؤ سئیں چاچا جی، تہاکوں دربار تے لے ونڄوں، ہک ہی ڳالھ ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک؟ میں عطاء اللہ شاہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ سرائیکی۔ اس ٹائم آ ڳئے ہیں دربار تے۔ چاچے سائیں ہوریں آکھن پہلے دربار تے چلوں۔ بسم اللہ۔ چاچے سائیں ہوریں کݙے ڳئے؟ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ، میݙے سوہݨے چاچے۔ دعا ہݨ میں ہی منگ گھناں۔ ڳالھ ہک بند کرو چا۔ ایسے میݙا ݙاݙا، میں صدقے تھیواں ݙاݙا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اهدنا الصراط المستقیم۔ صراط الذین انعمت ہاں، صحیح۔ چاچا ݙٹھے ہݨ ماشاءاللہ کیسی پیاری دربار بݨ ڳئی ہے۔ اڄݨ تاں تیکوں پتہ ہے بݨݨ کار، اے ہݨ چار چفیر، اے جیڑھا پرلا جالی والا، یعنی کہ او جیڑھا سسٹم بݨایا نے نا، اے عورتاں والا بݨایا نے۔ بھئی عورتاں آون، او علیحدہ دروازہ لڳا ہوئے او۔ ہاں، او بھئی اگر ٻاہویں، ہاں، اے اگر اُݙے ٻاہوݨا ہی ہووے تے عورتاں یعنی کہ نا اتھے کراوݨا، اتھوں ہی تے دیوار ہے۔ سسٹم بݨا کھڑا ہے نا۔ ہاں، اے بہترین یعنی کہ نا نوراتے والے آنی ہن مائیاں۔ ہیں؟ اتنا ایک ݙیکھا، اتھ کر یعنی کہ نا، اے مائیاں دی جا بیٹھے تے اے دروازہ انہاں علیحدہ رکھا ہے نا۔ ہیں وجہ توں بھئی او جیڑھا نا اپݨا آون جو صحیح تے انہاں کوں پریشانی نہ پڑے۔ جی ہاں۔ اڄ ہوا بڑی تیز گھلی کھڑی ہے، رات ساݙے کول رم جھم آئی ہے۔ بارش یعنی کہ نا رم جھم چنڳی آئی ہے، ہوا بڑی تیز گھلی کھڑی ہے۔ تے اللہ ہی خیر کرے، اللہ پاک زیادہ ہوا ہی نہ گھولے، کݨک کوں نقصان ہے چاچا۔ ہݨ چلوں کݙے بھلا؟ ہاں، سچی اُݙے وݙیراں در نہیں چلݨا یار۔ چاچا، اے توں کافی ٹائم توں بعد آندا پئیں دربار، اے قبرستان۔ ایویں نا؟ ہاں، 3، 4 مہینے تے یار ٹھیک ہے۔ اس ٹائم آ ڳئے اساں قبرستان۔ وݙیراں کولوں میں آپ دے والد صاحب کوں ملداں، چاچا آپ دے والد صاحب کوں ملدا ہے۔ تے اوندے توں بعد ول چلدے ہیں کݙے گھر۔ اے ماشاءاللہ بھتا، اے ݙٹھے وے؟ واقعی آپ دربار توں تھی تے نواب بندہ ہے۔ جی، جی۔ آندا ہی نہیں۔ مرشد، کیا حال ہے سئیں؟ ٹھیک ٹھاک ہے سئیں؟ راضی، الحمدللہ، دعا۔ جی، ݙٹھے وے ویڈیو بݨے تے بیٹھے ہیں۔ جناب، کیا حال ہے سئیں؟ مہربانی کیتی ہے سئیں۔ میں کوئی جیڑھا نا، موٹر دے کاغذ ہے، گائی ڳولے نا بیٹھا، لائٹر نہیں لبھدا پیا جی۔ اچھا۔ ول میں رکھم چا، میں آکھیا چلو جیڑھا نا۔ ول ڳولے سی۔ ہاں، ول ڳولے سی۔ کوئی ہک کاغذ دا ہوئے نا۔ ترے ونڄ ڳیا۔ بکسا۔ جی؟ ترے ونڄ ڳیا۔ کوئی نا۔ بکسا بھرا پیا ہوا۔ کاغذ والے نہیں جیڑھا نا۔ اچھا۔ نقلاں تھئی ہوئیاں تے کوئی ݙو چار کاپیاں ودیاں۔ اچھا، اچھا۔ تے بس ہک میں ہک ربے دے موٹر دے ڳول رکھݨ تے ناصر آندے دے۔ تے ہک ودائی 12 ماڈل میں کول اوندے کاغذ ڳولے نا بیٹھا۔ اچھا۔ بس اساں او، تشریف رکھو سئیں۔ تشریف رکھو سئیں۔ اساں دربار تے ڳئے۔ دربار تے تھی تے آئے، آکھے بھئی جانا نا، چلو ہݨ۔ جھٹ غفار نال گپ شپ لاؤ۔ بھئی حال ویلا کر گھنوں۔ چلدے ہیں یار، میں چلو ٹھیک ہے۔ شپ تیرے نال میں لڳ ڳئی۔ اساں چلدے ہݨ۔ شام کوں گھر ہی ہونے بھی۔ اساں گھر ہونے، بس وینے تیاری شیاری کرینے، جمعہ شریف پڑھدے ہیں۔ جمعہ پڑھ کے تے بس اوں توں بعد۔ ٹھیک ہے، ماشاءاللہ، والمسار۔ نہا نہا تے، ہاں، کپڑے آپ ہی پا نو تے توں دھاتا کائنی چاچا، ایویں نا؟ دھاتا بھڑیا۔ کاری دھاتا۔ نہیں، نہیں، مذاق کریندا پیا۔ میکوں یاد آ ڳیا فرحان دا، میں آکھیا لڳدا فرحان ہی دھا تے آندا پئے۔ ایں واسطے تاں آپ سویلے فرسٹ ٹائم چ ڳئے ہیں نا دربار توں، بھئی چلو بھائی تے تھیا ہوں۔ دربار توں تھی تے ول ہݨ جمعے دی تیاری کر تے جمعہ پڑھݨ ویندے پئے ہیں۔ جمعے توں بعد ول کݙے ونڄݨا سائیں؟ ول جن منہ آسی نہیں ودے رہسوں۔ اچھا۔ ول آپ گھا دی کریسوں۔ نہیں، نہیں۔ گھا شا دی توں آپ کر، میں تاں نہیں کرینا گھا دی۔ میں ہݨ میں سویں مرید ابراہیم دیر۔ اچھا، ہاں، ابرے دیر۔ ہاں۔ ہاں، او نال گپ شپ لیساں۔ او تاں تہاکوں یاد کریندا کھڑا ہے نا، اڄ کتویں نماز ہے بھئی۔ میں کریندا ودا نا یار۔ بھئی ونڄو تے ونڄ تے جیڑھا ہے۔ ہلا۔ پچھو بھئی، آئٹم پسند آئن کرنی ہے۔ اچھا۔ ہاں، جے نہیں پسند آئے میاں تو نہیں، تیری قسمت۔ اوکوں فون کیتا ہی وے؟ ہاں۔ اچھا۔ فون کیتا ہے۔ حسن شاہ، لقمان شاہ۔ اے لقمان، میکوں لڳدا کیا نہیں، کیا نہیں دھاتا نا؟ شیخ بݨا ودا۔ ہاں، اے جانے والا نا، شیخ بݨا ودا، شیخ۔ لقمان۔ ہاں؟ شیخ وݙی ذات ہوندی ہے۔ اچھا۔ ہاں، شیخ، الشیخ۔ ہاں، سئیں شیخ جو تھی۔ ہاں، سعودی والے سارے شیخ ہیں۔ ایویں نا؟ ہاں۔ اے تے ڳالھ ہے، واقعی ڳالھ صحیح ہے۔ اللہ سوہݨیا، ہوا تاں بس کرے چا یار ہݨ۔ نہیں یار، بڑی تیز ہوا ہے۔ او میں کہنا بڑی تیز ہوا ہے، یعنی کہ گھلی کھڑی ہے تے یعنی کے کروں۔ وضو کریں، وضو کریں۔ چلو کر۔ ہدہد پرندہ دا ناں آیا، پورا انہوں سوچیا کہ سلیمان علیہ السلام پیغمبری زمین تے آپ فرض بندگان دا انتظام، نماز پڑھسن، رب دا ذکر کرسن، آسمانی آسماناں دے اندر فرمایا جیڑھا ہے پیا اتے ونڄ آسمان والے پاسے تے میں جیڑھا ہے جائزہ لواں۔ ساریاں چیزاں دا جناب جیڑھا ہے جائزہ لواں، ول میں پیغمبر دی بارگاہ دے اندر عرض کریساں۔ آخر جناب نوں ہدہد پرندہ آپ اڑدے اڑدے جناب جیڑھا ہے پیا وادی صنعاء فرمایا جیڑھا ہے پیا او باغ دے اندر جیڑھا یمن دے قریب باغ آ یمن شہر دا، اوندے اندر جناب یعفور نے جناب جیڑھا ہے پیا ونڄ تے اوں باغ دے اندر ونڄ تے چلا ڳیا، ݙیکھے کہ اتھے ہور ہک پرندہ ہدہد ہے، جیندا ناں عنقا ہے، اوں پرندے دے نال ملاقات۔ رکھے سی، ٹھیک بات ہے۔ جمعہ تاں آپ پڑھ گھدا سے۔ جمعہ پڑھ لیا۔ تے سارے دوستاں بھراواں کوں جمعہ مبارک ہووے۔ خیر مبارک۔ سارے دوستاں کوں۔ خیر مبارک۔ یار، جئیں پڑھے تاں اوکوں مبارکاں، جئیں نہیں پڑھا تاں اوکوں مبارکاں۔ ہاں۔ ایویں نا؟ ہاں۔ تے لیکن دعا کرے یار، موسم یعنی کہ نا، ہاں۔ اللہ ہی خیر کرے، موسم گڑبڑ ہے، ݙیکھاں، ݙیہدا نہیں پیا حالات۔ ہاں، ٹھیک ہے موسم۔ ہیں؟ سوہݨا موسم۔ سوہݨا تاں ہے تے لیکن ڳالھ ہے خطرناک موسم بݨا کھڑا ہے نا۔ اللہ ہی بہتر ڄاݨدا ہے۔ ایویں نا؟ ہاں۔ اللہ تاں بہتر ڄاݨدا ہے۔ اللہ دے اڳوں کوئی لُک ہے؟ کوئی لُک ہے نہیں۔ ہاں۔ ہر شے تے تاں۔ بس ڳالھ تے ہے نا۔ کمال محبتاں، ویڈیو دا اینڈ کریندے پئے۔ اللہ حافظ۔